ምቁር ታሪክ ዛንታ ሰው ጅግና አንዋር ነጋሽ አብዱሮን ናጽነት አንዋር ነጋሽ ናጽነት አምጺ ናጽነት ዘይራይ አይሸል አንዋር ሐሊፉ አንዋር ድማ ተተኪዩ ነባር ታሪክ እንበር ነባር ህይወት የለን አማውታውን ብዙህ አይነቱ በፍላይ ከምዘና አንዋር ንበይኒ አይነቱ ተኸታተልቲ መደባተይ ሓደ ብደረጃ ዓለም ክወዳደር ዝኽእል ፍልይ ዝበለ ሓቀኛ ታሪኽን ቅያን ሓዲጉ ዝሓለፈ መንእሰይ ስዎ ኣንዋር ነጋሽ ካብ ባሕሪ ብጭልፋ ዛንታ ብምኽንያት መዓልቲ ናጽነት ኤርትራ ዝተኣሳሰር ትንክፍ ክብለልኩም ኣንዋር ነጋሽ ኣብ ኣስመራ ዕዳጋ ሓሙስ ተባሂሉ ዝፍለጥ ገዛውቲ ተወሊዱ ዝዓበየ ሰብ እዩ። ካብ ብህፃንነቱ ፍሕሽው ገጽ ፍሽኽታ ዘይፍለዮ ብጠባይ ዝተመስገን ህዱእ መስተውዓሊ ብሱሉን ኣብ ትምህርቱ ዝነበረ ኣንዋር በቶም ዝዕበይና ኣብቲ ገዛውቲ ዓበይቲ ኣያታትና ኣቦታትናን ኣዴታትናን ከምኡውን በቶም መዘኑ ኣንዋር ዝነበሩ መንእሰያት ዓይንኻ ትደፈን ዝብሎ ዘይነበረ ኩሉ ፈታዊ እዩ ከም ፀሓይንግሆ ዝነበረ መንእሰይ እዩ። ኣንዋር ጌና ማእኸላይ ዕድመ ናይ ንእስነቱ ማለት ወዲ 17 ዓመት እንከሎ ኣብቲ ዝዓበየሉ ከባቢ ዕዳጋ ሓሙስ ሓደ ከቢድ ስራሕ ንክፍፅም ብህዝባዊ ጉንባር ሓርነት ኤርትራ ንክሰርሕ ስለ ዝተደለየ ድሮ ምስቶም ኣብቲ ከባቢ ምስኡ ዝዓበዩ መታዕቢቱ ተወዲቡ ነቲ ክብድ ዝበለ ተልእኾ ንክፍፅም ብሓላፍነት ተረከቦ። እቲ ዝነበረ ተልእኾ ድማ ኣብ 1990 ሓላፊ ህዝባዊ ሰራዊት ናይ ስርዓት ደርጊ ዝነበረ ኣብ ከባቢ ምህራም ጭራ መንበር ገዝኡ ስለ ዝነበረ ኣቶ ገብረዝጊ ዝተባሃለ ሰብ በቲ ዝተገብረሉ መፅናዕቲ መሰረት ኣቶ ገብረዝጊ ኣብ ዝውዕለ ውዒሉ ናብ መንበሪ ቤቱ ንክኸይድ እቲ ሓንቲ መንገዲ ዝነበሮ ተግድን ብፅርጋይ ዕዳጋ ሓሙስ እዩ ናብ ምህራም ጭራ ክድይብ ዝግደድ። ነቲ ምስተፀንዒኡ ድማ ኣብ ዕዳጋ ሓሙስ ዝኾነ መንበሪኡ ሰብ ተኸታቲሉ ነዚ ፍፃመ ክፍፅሞ ዝተደለየ ከምቲ ዝተደለየ ሓሳብ ድማ ጅግና ኣንዋር ኣብ ንእስ ዕድሚኡ ንክፍፅሞ ዝተዋሃቦ። ኣንዋር ካብዚ ነዚ ሓላፍነት ዝቕበሎ ጀሚሩ ድማ ንነፍሱ ንመስዋእቲ ኣዳሉ ዝተበገሰ። ኣንዋር ምስ ብፆቱ ኣብ ሓፂር እዋን ዝተዋሃቦ መስርሕ ምቕንፃል ማዓስን ከመይን ይጥዕሞ ወዲኡ ኣፀፈፈ። ነቲ መስርሕ ምቕንፃል ዘቀላጠፍ ሰብ ድማ ባዕልዉት ዝቕንፅል ሰብ ኣብ ከባቢ ዕዳጋ ሓሙስ ዝርከብ እንዳስዋ እንዳጫርም ተባሂሉ ዝፍለጥ ዝነበረ ገዛ ንሓንቲ ኣባል ናይቲ ስድራ ዝኾነት ጎርዞ መንእሰይ ብዓይኒ ፍቕሪ ስለ ዝጠመታ ኣብቲ ቦታ ንኽመላለስ ይግደድ ብምንባሩ ነቲ ስርሒት ንኸደናጎየ ግዜ ወሰደን። ኮይኑ ድማ ካብ ዕለታት ሓደ እዋን ኣብ 1990 ዓመተ ምህረት ኣብ ወርሒ 2 ኣከባቢ ኣብቲ እንዳስዋ ክሰቲ ኣምስዩ ከባቢ ሰዓት 7 ድሕሪ ቀትሪ ሓሙስ መዓልቲ ምስታ ብዓይኒ ፍቕሪ ጠሚትዋ ዝነበረ ሰብ ኣፋን ወኒ ኢልዋ ካብ ከባቢ ዕዳጋ ከብቲ ናብ ከባቢ መቓብር እስላም ቤት ትምህርቲ እስላምያነ ሕጂ ኣስሙድ ተባሂሉ ዝፍለጥ ምስ በፅሐ ካብቶም ዝከታተልዎ ዝነበሩ መንእሰያት ጠያይት ክፉንውሉ ጀመረ። እቶም ነቲ ስርሒት ዝፈፀሙ ሰባት ካብታ ምስኡ ዝነበረት ጓል ፈልዮም ሃሪሞም ካብቲ ቦታ ብቕልጡፍ ተሰወሩ። እታ ግዳይ ክኸውን ዝተሓስበ ሰብ ድማ ብልክዕ ኣብ ኣፍ ደገ ቤት ትምህርቲ እስላምያ ዶሙ ተኻዒዩ ንእለቱ ድማ ኣብ ሕክምና ከይበፅሐ ትንፋሱ ሓለፈት። ኣብቲ ከባቢ ብዙሕ ሰብ ይንቀሳቐስ ብምንባሩ ድማ በዓል ኣንዋር ክጎዩ ከለዉ ዝረኣይዎም ሰባት ብርክት ዝበሉ ብምንባሮም እቲ ወረ በዓል ኣንዋር ይጎዩ ነይሮም ዝብል ፋሕብትን ምስ በለ ሓደ ካብ ጥርጡራት ተባሂሉ ኣንዋር ካብ መንበሪ ቤቱ ተወሲዱ ክእሰር ተገብረ። ምስ ኣንዋር ነይሩ ዝተባሃለ ሰብ እውን ኣብ ገዝኡ ስለ ዘይተረኸበ ወላዲኡ ንኽቕየድ ምስ ኣንዋር ተገብረ። ኣንዋር ኣብቲ እዋንቲ ኣብ ቤት ማእሰርቲ ማርያም ግቢ ብቐጥታ ምስቶም ጎረቤቱ ዝኾኑ ኣቦና ኣቶ ጳውሎስ ክቕየድ ዝተገብረ። እዞም ክልተ ሰባት ድማ ኣንዋር ፈፂምካ ተባሂሉ እቶም ኣቦ ድማ ወድኻ ምፃእዮ ብምባል ዘየቋርጥ መግረፍቲ ወርዶም ነበረ። ብፍላይ ኣብ ልዕሊ ኣንዋር ዝወርድ ዝነበረ ለይትን መዓልትን መግረፍቲ ኣብቲ እዋንቲ ኣብቲ ቤት ማእስርቲ ዝነበሩ እሞ ሕጂ ብሂወት ዘለዉ ከዘንትዉ እንከለዉ ንኽተኣምኖ ዘፅቅም ዛንታ ኣንዋር እዮም ዝትርኹ። በቲ ዝወርዶ ዝነበረ ኣንዋር ፈፃሚ ቕትለቲኻ ኣይኮንኩን ዝብል ክርክር ነቲ መግረፍቲ ምፅዋር ዝሰኣነ ኣንዋር ኣብ ርእሱ ሓደ ሓሳባት መፀሉ። እቲ ዝነበረ ሓሳባት ድማ ኣንዋር እወ ፈፂመየ ኢሉ ነቲ ስርሒት
كبيت ما أسرت زوج قالوا من قد خفت إرمو نتسرح يزفت أمور لبرت دما أبكب أبخيدان مهرت سيدا وأبزر كبز نبري أبن دابوي هاي لزفلت جراج مكينة حيزو نخ خيل وتبوت هاد ما قديم أنواري فلت أصل زنبري أبت جراج حدا عبي علاس لزنبري أو أمس بزح دما أنوار أبت علاس زليلو أتيو هيوتن لو تخحلف لنفس أمنا بتزبالهم مسرد دما نا أنوار أداو بموقو حاسيرهم بمكين عجبهم نابتو بتحيزهم ودما بصحو أنوار دما خم حسابو لك عبتو بطام سبت سحي بقويا نابتا أقدمو زفلت أزنبرع إلى الزليلو أتوه أنوار قن كم حسابو أيكون اللون مغنياتو تنهيوتو محلفي تيلو زح سبع إلى ما يودي أب كبابي بركو زبت سح ما يتراي عو إراز سنحت وحدنا يتعيلا عصر تحمش مترون تحتي عمكوتي زنبره بزد ما أنوار أدهون أغار زليل مسأتوه أبتوش تعيلا تسبره بتسرحيتنا أنوار تسنابول وتحدراد ما الشبل بدندابولو دندحري إسعبا مصر أيوه جيبنا أنوار أوش تتعيلا تدربيو كساقي سنحي مسال لامس يوم دمانا أنوار تسكيموم كابتعيلا وزي أم هزوم مداغمنا ماريان كبنبرحو عبد الساعات زي اتزاقر من اقر دبنا ناس انتان تساليو اسران اربعة مقومبت مع التات تاريخ وزلو اتعدلنا من بار زي قبري انوار ما زي مستيرايو تسينيلو زي دم دمون زي قفوص المرمرتي ماريام قبي انوار بتقيت قتل وسينام اوشت ماريام قبي دم انوار مسقل بصوتو ابكنيات ناس انت زترشنو كيدهم قيد ما نصنت كله اتبع الفوليك كيان تاريخ من سي انوار دما مستوم سنصنت كان ماريان غبي ناص ازوصون خوت بولودن بيتسبن فتوتن متا ابيتون تصبيت كون تنبره تصبيت انوار كن بمسواتي تدمديمو تاب حدا غاطا مخلت نغرات دما تفطري اي حغس اي حزن كوينو سب زبل كله كرموا ولد انوار حج خويني سمعني أبونا ديون بعلل تام درسة ما يجد دابلوه أنوار أي موتن أنوار ناتسنة يمسيو أنوار بسقان تحالفة بمنفس مسانا إخولو مستسمو وردو زحبه زنا أسا زينب عهزبينا يتخبابي نبرن أمون أس عدميو أدمن أس نوت خيط أقابي زحالفة جيقنا أنوار أما أخل كتما حدا أبسر رحي سرحيو حنسابن نحوارون زي دقم تاريخ وكيت يحالفوه تخال نجر زحقوس ناي سدرابيت أنوار دما عبد حرنا صنت ولد أنوار نزولد وحدش سأن دما داقم نتي بجقن زحلف أنوار ودم نتحدش ولادهم عبالتا سدرابيت استولد هسانون أنوار كولوس هيو حجون هزبين اي تخبابي نتستولد هسان أنوار مخانو سومم سفلت اي قلب حقوسي السراسر قلب نجر سب كوين ووخ نبعي زقدر سنبره زقرم جقننت أنوار قن مخنيات زي رد أن نقر انتدقالو إتا أنوار زفوت سمون زصورحن تاريخ ولا أمن هيلويد فيلمون دار غير رأنيو كم حسابنا تيدما زانتا أنوار بملكع سنتبوه وسرحت حق إنيا تاريخ فيلم كسرحلون حاد نبار درف بسمو انت سرحلون إتن أسنتو زي استماقرب زي زخونيخون حاد قن ولادن زحلف جقنا أنوار نبار مسوع المذكر تانك خنو زخر زبل رئيته إذا لني اتزقر من قرقن كالق فلي زبل نقرون انتهاليو لما بزس إلي نعزو وزلنا اتنسى بيتي أبك أمي تسق إلينا آزل لوا مكينا أبعلت معالتنا سنت إسران أربعة نور حموشي شحنت شعاد تميثن تيسعن حدا مكوينو بلك اعتاق ودنا بتا أنوار هيوتو نخحل الزات ولا إلى خبابي سيدا وما أخر شقيا سبي ولدي حلف ما قن انتاي سري حالي في نزبل حتى يوم اتقندر وقحي كم ناي جيقنا انوار تاريخ زبك زي كوني زي حقوسن زخور عن تاريخ موتا دما يهبلنا يزبل جيقنا سوى انوار ابزل لخيو مقابر بسلام عرف رب دما ابتازي تحلف قنوتو بحقفو يقبلكا زمسات حق انيا تاريخ جيقنا انوار نقاش مجم زخونا سبان بيبو عششيلو زحلفو قالو يلا ايام منني زقبو اخبرن زخرن بنا تقدمنا بحلنا ونشرنا تبلنا سبزحي كونن نجيبنا أنوار
أغرابين تنتان تاريخ نايزو صحف يرقى ألم كتاتشو بروري يغني اللي كبرات خطة تلتزم دبي